أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن يتوكل على الله فهو حسبه. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بڑایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام، معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، بامقصد خطابات تساں احباب میرے توں قبل سماعت فرما چکے ہو۔ چند باتاں، چند معروضات اللہ تعالی دی توفیق نال میں ناچیز تساں احباب دے سامݨے پیش کرݨ دا ارادہ رکھداں۔ دعا ہے اللہ تعالی تہاݙا ساݙا مل ٻہݨا، سݨنا، سݨاوݨا اپݨی بارگاہ عالیہ اچ قبول منظور فرما کے ذریعہ نجات بݨاوے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ ہے کہ اللہ تبارک و تعالی انہاں لوگاں کوں جنت دے اندر داخل کریندے اور اللہ تعالی انہاں لوگاں کوں بغیر حساب دے رزق نصیب کریندے، جنہیں لوگیں دا اللہ تبارک و تعالی دی ذات تے توکل ہووے تے اللہ تے بھروسہ ہووے۔ فرمایا، لو انکم تتوکلون بالطیر، اے لوگو، اگر تہاݙا توکل، تہاݙا بھروسہ اللہ تبارک و تعالی تے ایویں بݨ ونڄے جیویں پرندیں دا توکل تے بھروسہ ہے، پرندیں دا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی ایک ٻی حدیث ہے جتھاں آپ نے وضاحت فرمائی ہے کہ جڑے پرندے ہن انہیں دا اللہ تعالی تے توکل تے بھروسہ کس انداز نال ہوندے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جڑے ویلے پرندے اپݨے گھونسلے وچوں نکلدن، تغدو خماصا، اوں ویلے خالی پیٹ ہوندن، بکھے ہوندن۔ ولا آپ نے فرمایا کہ وتروح بطانا، جڑے ویلے واپس ولدن، رڄ کے ولدن۔ جڑے ویلے او گھونسلے وچوں نکلدن، خالی پیٹ ہوندن، ول اللہ انہیں کوں واپس جڑے ویلے ولیندے، رڄا کے ولیندے، انہیں دے رڄݨ دی وجہ مزدوری کریندن؟ نہیں۔ تغاری سل والا کم کریندن؟ نہیں۔ کوئی دکان شکان لیندن؟ نہیں۔ انہاں دا اللہ تبارک و تعالیٰ دی ذات تے توکل ہوندے، بھروسہ ہوندے، انہیں کوں یقین ہوندے کہ ساکوں روزی اللہ تعالیٰ ضرور ݙیسی، اللہ ول ݙیندا وی ضرور ہے۔ نبی علیہ السلام نے فرمایا، اگر تہاݙا وی توکل تے بھروسہ اللہ تبارک و تعالیٰ دی ذات تے ایویں بݨ ونڄے جیویں پرندیں دا ہے، تاں ول اللہ تبارک و تعالیٰ تہاکوں وی ایویں روزی عطا کریسی جیویں اللہ پرندیں کوں روزی عطا کرے۔ اور اللہ تعالیٰ تہاکوں جنت وی نصیب کریسی۔ یعنی دنیا اچ مسئلہ ایہو روزی دا ہے، آخرت اچ مسئلہ جنت دا ہے۔ دنیا دا مسئلہ وی حل اللہ تے توکل کرݨ نال، اور آخرت دا مسئلہ وی حل اللہ تے توکل کرݨ نال۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام ہک درخت دی ٹیک لا کے ایویں آرام پئے کریندے ہن، تے ہک بندہ آئے، اوں آ کر کے نبی کریم علیہ السلام کوں جگائے۔ جگا کے آپ دی تلوار لٹکی کھڑی ہئی، پہلے او لہائی سی۔ تلوار لٹکی ہوئی اپݨے قبضے اچ آندی سی، ول نبی پاک کوں جگائے سی۔ ول جگا کے آکھݨ لڳے، ہݨ اے ݙسو بھلا، من یعصمک منی، تلوار میݙے ہتھ اچ ہے، میݙے ہتھ کیں، میݙی تلوار کیں، ایں ٹائم تساں ہیوے وی کلہے تے ہیوے وی نہتے، خالی ہتھ ہیوے، تہاکوں کون بچیسی؟ نبی علیہ الصلوٰۃ والسلام نے تعلیم ݙتی ہے۔ آپ نے اوں بندے کوں جواب ݙتے۔ سب توں پہلے، جواب کے پہلے آپ اوندے کے گھبرائے نہیں، آپ اوندے کے ݙرے نہیں۔ اسلم خان، قناتاں نہ لہاؤ، کجھ نہ آکھو۔ ٻہہ تھی او میرا بھرا رومال والا، توں ہی ٻہہ تھی۔ اللہ دے بندے، تہاݙی ساری میݙی تقریر ہے تے تساں قناتاں لہیندے رہ ڳئے۔ ݙسو میں کیڑھے ویلے بیان کریساں؟ جیڑھی شے لڳ ڳئی ہے، جیویں ہے، کوئی مسئلہ ہی کائنی، ٹھیک چلدا پئے، واہندے ݙاند کوں لکڑ نہ مارو۔ ایہو نور چاندݨا ہی چٹ کر ٻہسو۔ اے جیلے قنات ہٹی، تپش تنگ کریسی، وت لوگ آکھسن، ݙیکھ مولوی صاحب اڄاں تک ٻہہ ڳئے۔ ٹھیک ہے، جیڑھی شے بݨ ڳئی ہے نا، ایندے اتے اللہ دا شکر کرو۔ ہݨ ضرورت ہے توجہ دی، نہ کہ انتظام کرݨ دی۔ تہاݙی مہربانی ہوسی۔ نبی کریم علیہ السلام نے پہلے تعلیم ݙیوݨ کے جیڑھی کیفیت دا اظہار کیتے، او اے ہے کہ آپ گھبرائے نہیں، آپ ݙریے نہیں، آپ پریشان نہیں ہوئے۔ آپ نے انہاں کوں جواب ݙتے، اللہ عصمنی منک، اگرچہ تیݙے کے تلوار ہے، میݙے کے تلوار کوئی نہیں، تیݙے کے اسلحہ ہے، میݙے کے اسلحہ کوئی نہیں، ول وی میݙا گمان ہے، میݙا یقین ہے، میکوں اللہ بچیسی۔ یعنی اپݨا معاملہ اللہ دے سپرد کیتے نے تے بھروسہ اللہ تے کیتے نے۔ اساں کیوں شرمندہ تھیندے ہیں؟ کیونکہ اساں رب تے بھروسہ کݙے نہیں کیتا۔ اساں رسوا کیوں تھیندے ہیں؟ کیونکہ اساں، اللہ دی ذات بھروسہ مند ذات ہے۔ اساں سفر وچ اوکوں رلاوݨ دی کوشش کریندے ہیں جیڑھا بھروسہ مند ہووے۔ یار ایکوں جو رلائی ڄلدے، بندہ بھروسے والا ہے۔ یعنی زندگی دے معاملات وچ اساں دھی بھیݨ اوکوں ݙیندے ہیں، پہلے پچھدے ہیں بھئی اے بندہ بھروسے والا ہے۔ اللہ تعالیٰ فرمیندے، میں اللہ وی اپݨی رحمت اوندے اتے کرینداں جیڑھا بندہ میں اللہ تے بھروسہ رکھے۔ اختیار میں اللہ کے، سارا نظام میں اللہ کے، بھروسہ تساں غیریں تے کریندے ہو تے تہاݙے معاملات کیویں سدھے تھیون؟ نبی علیہ السلام کوں اللہ نے تعلیم ݙتی ہئی۔ اللہ نے فرمایا، میرے پیغمبر، تساں انہیں لوگیں کوں آکھ ݙیو، وأفوض أمري إلى الله، میں اپݨے سارے معاملات اللہ دے سپرد کرینداں تے میں اللہ تے بھروسہ کرینداں۔ اساں بھروسہ جج تے کیتا ہویا ہے، وکیل تے کیتا ہویا ہے، لمبردار تے کیتا ہویا ہے، حضرت صاحب تے کیتا ہویا ہے، مولانا صاحب تے کیتا ہویا ہے۔ اللہ دی ذات تے اساں بھروسہ کدے نہیں کیتا۔ اللہ فرمیندے، تساں میݙے تے بھروسہ جو نہیں وے کریندے، اے ݙسو ہاں، أليس الله بكاف عبده، کیا تہاکوں اللہ کافی نہیں؟ مطلب میݙے اتے بھروسہ تہاکوں کمزور ہے؟ کیا میں تہاکوں کافی نہیں؟ کیا میں تہاݙے ݙکھ ٹالݨ دی طاقت نہیں رکھدا؟ کیا میں اللہ تہاݙے مسئلے حل کرݨ دی طاقت نہیں رکھدا؟ کیا میݙے اتے تہاکوں یقین کائے نہیں؟ میݙے بݨائے ہوئے بندے دے اتے تساں بھروسہ کیتی ودے ہو، میں اللہ تے بھروسہ نہیں کریندے۔ اللہ نے نبی علیہ السلام کوں تعلیم ݙتی ہے۔ آپ نے فرمائے، اللہ نے فرمایا، میرے نبی، تساں جیڑھے ویلے وی اپݨے گھر دے ٻاہر نکھتے کرو نا، تساں اے دعا پڑھی کرو، بسم اللہ توکلت علی اللہ۔ حالانکہ تساں نبی ہو، رسول ہو، پیغمبر ہو، نبیاں دے سردار ہو، محبوب رب ذوالجلال ہو، لیکن ول وی بھروسہ توکل میݙے تے کر کے نکھتے کرو۔ بسم اللہ توکلت علی اللہ، لا حول ولا قوۃ الا باللہ۔ اللہ، تیݙے ناں تے میں توکل پیا کرینداں، تیݙے ناں تے بھروسہ پیا کرینداں۔ اپݨے حجرے دے ٻاہر نکلدا پیاں، اپݨے گھر دے ٻاہر نکلدا پیاں، تاں تیݙی ذات تے توکل ہے، تیݙی ذات تے بھروسہ ہے۔ اگرچہ میں نبیاں دا سردار ہاں، میکوں میݙی نبوت تے ختم نبوت تے کوئی توکل نہیں۔ توکل تے اللہ دی ذات تے۔ اگرچہ میں رسولیں دا سردار ہاں، ول وی میں آہداں کہ میں اپݨا سفر تیݙے سپرد پیا کرینداں۔ اللہ پاک نے تعلیم ݙتی ہے پیغمبر دی سیرت دے ذریعے۔ اللہ پاک نے فرمایا، دنیا کائنات والیو، جیویں تہاݙے نبی پاک دی سیرت ہے، اونویں تساں کیتا کرو۔ اللہ دے نبی دی عادت ہئی، جیڑھے ویلے اپݨے گھر دے ٻاہر نکلے نا، اللہ تے توکل تے بھروسہ کر کے نکلدے ہن۔ ایݙے ݙیکھو ذرا، بھروسہ کیندے تے کرݨا چاہیے؟ آہدے یار، میکوں بڑا بھروسہ ہا تیݙے تے، تیں میݙا بھروسہ تروڑ ݙتے۔ ہوں تاں تروڑنے، او کتھاں تیݙے بھروسے تے پورا اتر سڳدے؟ تیݙے میݙے بھروسے تے پورا اترݨ والی ذات صرف اللہ دی ذات ہے، ٻیا کہیں دی ذات نہیں۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی عادت ہوندی ہئی، آپ اکثر کیا فرمیندے ہن؟ حضرت ابن عباس رضی اللہ عنہما، اللہ دے پیغمبر دے سوتر ہن، کزن ہن، چچا زاد بھائی ہن، حضرت عباس دے بیٹے ہن، مفسر قرآن ہن۔ حضرت ابن عباس فرمیندن، میں اللہ دے پاک پیغمبر دی زبان کے ہک نوار سݨے می، نبی کریم علیہ السلام فرمیندے ٻیٹھے ہن، اللہ دے نبی آہدے ٻیٹھے ہن، اللہم لک اسلمت وبک آمنت وعلیک توکلت۔ اللہ پاک، میں اللہ دا نبی، میں اللہ دا پیغمبر، تیݙا مطیع ہاں، تیݙا فرمانبردار ہاں، تیݙا تابعدار ہاں۔ اے اللہ، میں نبی تیݙے تے ایمان آندا ہویا ہے، تے میݙی تریجھی دلیل تے میݙا تریجھا دعویٰ ہے، میں تیݙا مطیع تے فرمانبردار ہاں، میں تیݙے اتے ایمان وی آندا ہویا ہے، تے میݙی تریجھی عادت ہے، میݙا تیݙے حوالے نال محبت دا اظہار ہے۔ وعلیک توکلت، میں ہر حال وچ بھروسہ وی تیں اللہ پاک تے کرینداں۔ کجھ سمجھ نہیں پئی؟ ݙیکھو میݙے ذرا، ایݙے اوݙے نہ ݙیکھو۔ ݙو حدیثاں ول تریجھی بات ہے، چار باتاں سݨائی ٻیٹھاں۔ جیڑھے ویلے اساں پتہ ہے کیوں شرمندہ ہیں؟ میݙے ݙیکھو ذرا، میں آخر تک تو ڳالھ سمجھ آسی۔ اساں اللہ دی ذات تے بھروسہ نہیں کیتا، اللہ دی ذات تے توکل نہیں سے کیتا، جیندی وجہ توں بڑے پریشان ہیں۔ اللہ پاک فرمیندے، جݙاں تساں میں اللہ کریم دی ذات تے توکل چا کریسو، توکل دا معنی ہوندے وکل یوکل وکلا، ایندا معنی ہوندے کہیں چیز کوں کہیں چیز دے سپرد کر ݙیوݨا۔ اے رومال میݙا اڄ تیݙے، میݙے طرفوں تیݙے ذمے، اے میݙی گاݙی تیݙے ذمے، اے میݙا موبائل تیݙے ذمے، تیݙی مرضی نہر اچ اچھلیں، تیݙی مرضی بھن گھتیں، تیݙی مرضی ساڑ گھتیں، میکوں کوئی ٹینشن نہیں۔ اے سارے جملے اوں ویلے الیندے ہیں جیڑھے ویلے کہیں دے اتے بھروسہ ہووے۔ اللہ فرمیندے، ایہو جیہاں بھروسہ تساں میݙے تے کیوں نہیں وے کریندے؟ آکھیا کرو، ساݙی اولاد وی تیݙے ذمے، ساݙی دکان وی تیݙے ذمے، ساݙا کاروبار وی تیݙے ذمے، ساݙی حویلی وی تیݙے ذمے، تیݙی مرضی ساکوں ݙکھا رکھیں، ول وی توکل تے بھروسہ تیݙے تے، تیݙی مرضی ساکوں سکھا رکھیں، ول وی ساݙا بھروسہ تے توکل تیݙے تے، تیݙی مرضی ساکوں پتر تے دھی ݙیویں یا بغیر اولاد دے کر چھوڑیں، ول وی بھروسہ ساݙا تیݙے تے، تیݙی مرضی ساکوں صحت ݙیویں، تیݙی مرضی ساکوں بیماری ݙیویں، ول وی ساݙا بھروسہ تیݙے تے۔ بارشاں ݙیویں تیݙی مرضی، بارشاں نہ پاویں تیݙی مرضی، ݙینہہ ݙینہہ ݙیویں تیݙی مرضی، رات ݙیویں تیݙی مرضی۔ اللہ سئیاں، ساݙا توکل تے بھروسہ تیݙے تے، ساکوں تیݙی قدرت تے اعتماد ہے، ساکوں تیݙی طاقت تے یقین ہے، جو کجھ کرݨ چاہیں کر سڳدیں۔ اللہ دے ایہو جیہاں توکل تے بھروسے والا نعرہ مارݨا تہاݙی ذمہ داری ہے۔ میݙے اتے بھروسے دا اعلان کرݨا تہاݙی ذمہ داری ہے۔ میݙے اتے بھروسے دا ذہن بݨاوݨا تہاݙی ذمہ داری ہے۔ تہاݙے سارے مسائل حل کر کے تہاݙے اتے رحمت دے منگ کھولݨ میں اللہ پاک دی ذمہ داری ہے۔ ݙیکھݨا میݙے پیارے بھائی جان، میں تہاکوں تعلیم ݙیندا ٻیٹھاں، اللہ دی قسم ہے قرآن حدیث دی۔ جݙاں ہی کوئی مسئلہ بݨے نا، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ میݙا تجربہ ہے، میݙے کولوں تساں بزرگ ٻیٹھے ہو، وݙیری عمر دے، اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا ماتم نہیں کریندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا، میݙے ݙیکھو، خودکشی نہیں کریندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا اللہ دے گلے نہیں کریندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا کہیں دی گریبان وچ ہتھ نہیں پیندا۔ اللہ دی ذات تے بھروسہ کرݨ والا جھیڑے جھڳڑے نہیں لیندا ہوندا۔ اے جیڑھا بندہ بے نماز ہے، ایندا اللہ تے بھروسہ کائے نہیں۔ جیڑھا ناپ تول وچ کمی کریندا پئے، ایندا اللہ تے بھروسہ کائے نہیں۔ رات دا چوری چوری لک کے چوریاں ودا کریندے، اے سمجھو اللہ تے بھروسہ نہیں رکھدا۔ جیڑھا منہ تے کپڑے ݙے کے مسلماناں دیاں ڈکیتیاں ودا کریندے، اے سمجھو اللہ دی ذات تے بھروسہ نہیں پیا کریندا۔ جیڑھا اپݨی سکی دھی کوں پٹواری کے مردہ لکھوا کے دھی دا حق کھا ڳئے، اے ایویں سمجھو اللہ تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا بندہ نمازاں ضائع کیتی ودے، سمجھو اے اللہ دی ذات تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا اپݨی سکی بھیݨ تے ظلم ودا کریندے، جیڑھا اپݨے پیو ماں کوں روائی ودے، جیڑھا ہمسائیں تے کیس ودا کریندے، جیڑھا بندہ دل دا پلیت ہے، جیڑھا سودی کاروبار ودا کریندے، جیڑھا حرام خور بݨیا ودے، اے کہیں شے دا مسلمان نہیں۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے سودی کاروبار نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے دھی بھیݨ دا حق نہ کھاوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے کݙیں خودکشی نہ کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨے پیو کوں جائیداد دیاں دھمکیاں نہ ݙیوے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے اپݨی اماں کوں کھلے تے جتیاں نہ مارے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اے مسیتاں آباد کرے ہا۔ ایندا اللہ تے بھروسہ ہووے ہا، اڄ اے آنے نہ کڈھی ودا ہووے ہا، متھے تے وٹ نہ پاتی ودا ہووے ہا۔ اللہ آہدے تیݙا کلمہ وی قبول ہے، تیکوں روزی وی بے بہا ݙیساں۔ آخر میݙا بندہ جو ہئیں، تیکوں بکھا سماواں میݙے کے گوارا نہیں، لیکن تیݙے اچ سستی ہے، تیݙے اچ کمزوری ہے۔ جے تک جیندا رہویں، میݙے تے بھروسہ کیتی رہ، وکیل میکوں سمجھی رہ، جج میکوں سمجھی رہ، عدالت میݙی ݙاڈھی بݨائی رہ۔ بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں اللہ پاک دی ذمہ داری۔ ایݙے ݙیکھو، ساݙے وچ ہر شے دا اختیار رکھݨ والا اللہ پاک ہے۔ کوئی ہے ٻیا؟ میݙی زندگی دی تقدیر دے فیصلے اللہ کر سڳدے، اللہ دے علاوہ کوئی نہیں کر سڳدا۔ میݙے ݙیکھو، ول جیندے کے ہر شے دا اختیار ہووے، بھروسہ وی ول ہوں تے پھبدا ہوندے، توکل وی ول ہوں تے پھبدا ہوندے۔ اللہ دا قرآن سݨاوݨ چاہنا، سݨݨ چاہندے ہو؟ قرآن سݨݨ چاہندے ہو؟ میں آیات پڑھساں قرآن دیاں، تیݙا ایمان ودھسی، میکوں یقین ہے، اگر ہوسی تاں۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمائے، تساں میں اللہ کریم دی ذات تے بھروسہ کیتا کرو، میں اللہ تہاکوں کافی ہاں۔ کیجݙا وݙا جملہ ہے یار، میں اللہ تہاکوں کافی ہاں۔ ساری کائنات تہاݙی دشمن بݨ ڳئی ہے، ول وی میں اللہ کافی ہاں۔ ساریاں رڑھیں تہاݙیاں تباہ تھی ڳئن، ول وی میں اللہ کافی ہاں۔ وقت کے پہلے فیصلے نہ کر، جلد بازی دا مظاہرہ نہ کر، میں اللہ تے بھروسہ کر۔ قرآن دی آیت ہے، اللہ فرمیندے، ومن یتوکل علی اللہ فہو حسبہ۔ اللہ فرمیندے، اگر میرے تے بھروسہ کرے، میں اللہ تیکوں کافی ہاں۔ اللہ پاک نے ہک ٻی آیت ہے، توں سݨدا جو لئے تاں اللہ قرآن اچ آہدے، وتوکل، آیت پڑھݨ کے پہلے تیکوں آیت سمجھاواں۔ اللہ آہدے موئے تے بھروسے نہیں کریندے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ اڄ ڳئیں توں، تیݙی پیشی 20 ݙینہہ دے بعد آئی، اینجھے بندے تے بھروسہ کر رہی جیندے پل دا پتہ کائنی، کل وی اوندے تے موت آ سڳدی ہے۔ تیݙے بھروسے دا کیا بݨسی؟ جیڑھا مر سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ ٻڈھڑا تھی سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ بیمار تھی سڳدا ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ جیڑھا آپ بے اولاد ہووے، اوندے تے بھروسہ نہیں کریندا۔ یا اللہ، کیندے تے بھروسہ کریندے؟ قرآن دی آیت سݨ، ایمان ودھا۔ اللہ آہدے، وتوکل علی الحی الذی لا یموت۔ اینجھی ذات تے بھروسہ کیوں نہیں کریندا، جیڑھی ذات الحی ہے، تے الحی دا معنی ہے لا یموت، جیندے تے موت نہیں آ سڳدی۔ جیڑھا اللہ ٻڈھیپے کے پاک ہے، جیڑھا اللہ کمزوری کے پاک ہے، جیڑھا اللہ محتاجی کے پاک ہے، جیڑھا اللہ مجبور تھیوݨ کے پاک ہے، جیڑھا اللہ موت کے پاک ہے، جیڑھا اللہ ہر ویلے ہر شے ݙیکھݨ والا ہے۔ اپݨے دھی پتر دا مقدمہ اوں اللہ دے ذمے کیوں نہ لیندا؟ اپݨے ݙکھ سکھ دا معاملہ اوں اللہ دے ذمے کیوں نہ لیندا؟ اللہ آہدے، میݙے تے بھروسہ کر، میݙے اتے موت نہیں آندی۔ اللہ لا الہ الا ہو الحی القیوم، لا تأخذہ سنۃ ولا نوم، لہ ما فی السماوات والارض، من ذا الذی یشفع عندہ الا باذنہ، یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء، وسع کرسیہ السماوات والارض ولا یؤودہ حفظہما ولا یؤودہ حفظہما ولا یؤودہ حفظہما۔ اللہ فرمیندے، جیڑھا تہاݙی حفاظت کے تھکدا ہی نہیں، اکدا ہی نہیں۔ تساں اپݨے معاملات اوں اللہ دے سپرد کیوں نوے کریندے؟ سڄے کھٻے ریتاں کیوں ودے ڳولیندے ہو؟ اچاں جھکیاں ٹٻیاں کیوں ودے ڳولیندے ہو؟ لوگیں دے چولے تے پٹکے کیوں ودے ڳولیندے ہو؟ لوگیں دیاں ڳلیں چ پاوݨ آلیاں مڑکے آلیاں تسبیاں کیوں ودے ڳولیندے ہو؟ لوگیں دے گھنگار کیوں ودے ڳولیندے ہو؟ اوئے لوگیں دیاں ݙاڑھیاں کیوں ودے ڳولیندے ہو؟ سڄے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، کھٻے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، اچے جھکے پاسے ونڄݨ دی لوڑ نہیں، کہیں دی مٹی چٹݨ دی لوڑ نہیں، کہیں دے پیریں تے ہتھ رکھݨ دی لوڑ نہیں، کہیں دی ݙاڑھی ہتھ پاوݨ دی لوڑ نہیں، کہیں دے آستانے تے اپݨیاں پڳاں لہاوݨ دی لوڑ نہیں، سفر کرݨ دی ضرورت نہیں، کچاوے ٹورݨ دی ضرورت نہیں، اپݨے ٹٻر گھلݨ دی ضرورت نہیں، عزت تار تار کرݨ دی ضرورت نہیں۔ اللہ آہدے، جیڑھے ویلے میں تیݙا مہربان رب موجود ہاں، تیکوں کیا ضرورت ہے غیریں کے ونڄݨ دی؟ ہک واری میݙے تے بھروسہ کر، ہک واری میݙے تے توکل کر، ہک واری میݙے تے یقین کر، ہک واری میݙے ذمے اپݨے معاملے لا۔ اللہ آہدے، میں تیرے نال وعدہ کرینداں، بھروسہ کرݨا تیری ذمہ داری ہے، تیرے سارے مسئلے حل کر ݙیوݨ میں اللہ پاک دی ذمہ داری۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولو۔ شادی تھئے ہوئے 10 سال تھی ڳئے ہن، اللہ آہدے ول وی بھروسہ کر، میں اللہ تے، جے اولاد نہیں ہوئی۔ پکی پکائی فصل تیݙی تباہ ہو ڳئی ہے، اللہ آہدے ول وی میں اللہ کریم دی ذات تے بھروسہ کر۔ جیڑھا تباہ کرݨ ڄاݨدا ہے، او دوبارہ ݙیوݨ وی ڄاݨدا ہے۔ قرآن سݨنا چاہندے؟ میݙی واری اکثر لوگ تھک کندن۔ حالانکہ میں آیا ساریاں کنے پہلے تقریباً، چلو ساریاں آلے پہلے ڳالھ تاں صحیح کائنی، لیکن مطلب تقریباً لوگاں کے پہلے آیا میں، ہک کنے پہلے آ ڳیا میں۔ چلو دعا کرو اللہ قبول کرے۔ بھروسہ کہیں دے تے کرݨا چاہیدا۔ چاچا میرے ݙیکھ، ذہن اپݨا میکوں ݙے، ذہن۔ بے شک تیݙیاں نظراں جتھاں ہن کوئی ڳالھ نہیں، اپݨا دماغ میکوں ݙے، اپݨا ذہن میکوں ݙے، میکوں تھوڑی دیر واسطے ݙے چا، اڳوں تیݙی مرضی ہے یار۔ میں تیݙا بھرا ہاں، میں کہیں کوں کافر نہیں ٻیٹھا بݨیندا۔ میں لمبا سفر کر آیا، میں ݙکھ دی رڳ ٻیٹھا ڳولینداں۔ تھوڑا جیہا اپݨا ذہن تاں میکوں ݙے۔ کیا ضرورت ہے تیکوں سڄے کھٻے شرمندہ تھیوݨ دی؟ جیندے اتے بھروسے رکھی کھڑیں او ستا پئے، توں دروازے تے بھالا کھڑا کریندیں۔ جیندے تے بھروسہ کیتا وی، اوندا نمبر ملاویں، او تیݙا فون چاوݨ تے تیار نہیں۔ جیندے تے بھروسہ کیتا وی، او آپ بیمار ہو ڳئے، او تیرے نال ڄلݨ تے تیار نہیں۔ اللہ دے کریں تجربہ کر ݙیکھ، رات دی تاریکی ہووے یا ݙینہہ دی روشنی ہووے، سویر ہووے، ݙوپہر ہووے، شام ہووے، گھر اچ ٻیٹھا ہوویں، مسجد اچ ٻیٹھا ہوویں، راڑے اچ کھڑا ہوویں، جتھاں کھڑا ہوویں، ہک واری ساݙا ناں گھنݨ تیݙی ذمہ داری ہے، تے اپݨا معاملہ ساݙے ذمے لاوݨ تیݙی ذمہ داری ہے۔ اساں وکالت دا حق ادا کریسوں، تیݙے سارے کیس ساݙے ذمے آ ڳئے، اساں تیݙی کنڈ کائنا لڳݨ ݙیسوں۔ اگر ساݙے اتے بھروسہ کریسیں، اساں تیݙی عزت دے طرے ودھا چھوڑیسوں۔ کیا ضرورت ہے سڄے کھٻے ونڄݨ دی؟ ذرا گوگل تے سرچ کر، پیر ننگے شاہ لکھ، ایہو جیہاں بندہ آویسی گوگل تے، جیندے جسم تے چولا تے شلوار کوئی نہیں، جیڑھا ننگا ٻیٹھا ہویا ہے۔ انڈیا دیاں ساریاں عورتاں اوں ننگے بندے دے اتے، چوڑھے بندے دے اتے بھروسہ کر کے مراداں پوریاں کراوݨ آیاں ٻیٹھیاں ہوندیاں۔ اللہ پاک آہدے تہاݙی عقل مر ڳئی ہے۔ جیڑھا اپݨے جسم دے کپڑے نہیں پا سڳدا، او تہاݙے اوچھݨ کیویں بݨیسی؟ جیڑھا اپݨا ننگیج نہیں کڄ سڳدا، او تہاݙی عزت کوں کیویں بچیسی؟ جیڑھا بندہ اپݨے آپ دی پرواہ نہیں کریندا، بولا تھیا ٻیٹھے، چھتا تھیا ٻیٹھے، پاڳل تھیا ٻیٹھے، آپے کے ٻاہر آیا ٻیٹھے، اونکوں تساں میݙے مقابلے چ کھڑا کر کے اوندے اتے بھروسے ودے کریندے ہو۔ اللہ آہدے میں عرش تے تہاݙے اتے ناراض ہاں۔ ہیں واسطے آسمان روندے کھڑن، ہیں واسطے وسدیاں بارشاں نہیں پیاں رکدیاں، ہیں واسطے جھڑ تے بادل نہیں پئے مکدے، ہیں واسطے سیلاب دے ریلے نہیں پئے مکدے۔ اللہ آہدے پیدا میں کیتم تے بھروسے غیراں تے ودا کریندیں۔ تیکوں صحت میں ݙتی ہئی تے علاج ٻنہیں کے ودا کریندیں۔ اولاد تیکوں میں ݙتی ہئی، اولادیں دیاں جھنڈاں توں غیراں دے اڳوں ودا لیندیں۔ اللہ آہدے وے انسان، کیا تھی ڳئے؟ اوں ویلے کتھاں ہاویں جیڑھے ویلے ماں دے پیٹ اچ ہاویں؟ تیݙیاں شکلاں بݨیندا رہ ڳیاں، تیݙا میں چہرہ بݨیندا رہ ڳیاں، روزی ݙیندا رہ ڳیاں۔ ہݨ جیڑھے ویلے وݙا ہو ڳئیں، ہݨ توں آہدیں جو اللہ میݙی سݨدا نہیں تے انہاں دی مڑیندا نہیں۔ اللہ آہدے تیݙے جملے نال میݙا عرش ہل ویندے۔ میݙا ہیں تاں میݙے تے بھروسہ کر، میݙا ہیں تاں میݙے تے توکل کر، میݙا ہیں تاں میݙے تے یقین کر۔ توکل کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙی کنڈ سنڄاݨ کے تیݙی عزت دے طرے بچاوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ کیسے سمجھ آندی پئی؟ پڑھاں قرآن؟ ٻولو۔ اللہ پاک نے قرآن کریم وچ فرمایا، فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ۔ جݙاں جیڑھے کم دا ارادہ کر ٻہیں، پہلے مشورہ کر۔ جیڑھے ویلے عزم بالجزم کر ٻہیں، ارادہ کر ٻہیں، پتر پرناوݨ دا، دھی پرناوݨ دا، فصل رہاوݨ دا، سفر کرݨ دا، عقیدے کوں سمجھݨ دا، جݙاں جیڑھا ارادہ، میں آپوں نہیں ٻیٹھا آہدا، قرآن دی آیت ہے۔ اللہ آہدے جݙاں ارادہ کر ٻہیں، میݙی صلاح ہے، فتوکل علی اللہ۔ ارادہ کرݨ دے بعد، عزم کرݨ دے بعد، ول میں اللہ تے بھروسہ کریں۔ یا اللہ، نتیجہ کیا نکلسی؟ اللہ تے جے بھروسہ کریسیں، میرا وعدہ ہے تیرے نال، ان اللہ یحب المتوکلین۔ جیڑھے ویلے عزم تے ارادہ کر کے میݙے تے بھروسہ کریسیں، میرا وعدہ ہے، میں اللہ تیرے نال محبت کریساں۔ کیندے تے کرݨا چاہیدا بھروسہ؟ ٻولو بھئی، اللہ تے۔ کیندے تے؟ ساݙی ٻدھی چھٹی دا مالک کوݨ ہے؟ ساݙی صحت تے بیماری دا مالک کوݨ ہے؟ ٻولیندے نہیں وے؟ ٻولو۔ روزی روٹی ݙیوݨ والا کوݨ ہے؟ صحت بیماری ݙیوݨ والا؟ ٻولو۔ ساݙا سارا سارا توکل کیندے تے؟ اللہ۔ توں گواہ تھی ونڄ۔ صحت ݙیویں تاں وی راضی ہیں، پتر ݙیویں تاں وی راضی ہیں، دھیریں ݙیویں تاں وی راضی ہیں۔ اللہ، ساری بہار تیݙے نال ہے، ساݙا توکل تیں اللہ دی ذات تے۔ ٻئی آیت پڑھاں قرآن دی، کجھ سمجھ آندی پئی؟ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولو یار۔ اللہ دی قسم ہے، جیڑھا اللہ تے بھروسہ کرے نا، اللہ ول اوکوں رسوا۔ جوان ڳیا ودا دریا دے پار تے پیسے مک پین اوندے۔ تے ہک بندے کوں آکھیس، بندہ توں میݙا اݨ سونہاں ایں، میکوں پیسے ݙے، قرضہ ݙے، میں گھر پہنچساں، جیڑھے ویلے ٻیڑا آیا نا، پہلے ٻیڑے تے ہی میں پیسے بھیڄ ݙیساں۔ اوں آکھیا، نہ ڄاݨ، نہ پہچاݨ، نہ سنڄاݨ، میں ایویں کیویں پیسے ݙیواں؟ کوئی گواہ، کوئی ضامن؟ اوں آکھیا، ٻیا کوئی گواہ ضامن کائنی۔ اگر تیکوں گواہ چاہیدا ہے نا، یا تیکوں ضامن چاہیدا ہے، میں گواہی اللہ ݙینداں تے ضامن وی اللہ ݙینداں۔ امتحان ہا یا نہ ہا اوندے واسطے؟ ساکوں جو کوئی آکھے نا بھئی گواہ اللہ، او آکھسی، ڄل وے ڄل، اللہ ݙٹھا ہویا ہے۔ اللہ دی قسم ہے، ایہو جیہے اوکھے جملے والے نے۔ ݙٹھا ہویا ہے۔ بندہ ݙے کوئی گواہ، یعنی بندے تے بھروسہ ہے، جیندے ساہ ساہ دا ہی پتہ کائنی۔ اللہ تے بھروسہ کائنی، جیڑھا اللہ موت کے وی پاک ہے۔ اللہ کیوں ݙے؟ نہیں، بندہ ݙے۔ واہ وے چوڑھے دماغ دے۔ ایندا بھروسہ اللہ تے نہیں، بندے تے۔ اللہ دے مائیں ول در در تے کوئی جتیاں تے چپلیاں نہ مراواں، میں کوئی رب نہ آکھے۔ میݙے تے بھروسہ نہیں کریندا۔ اختیار میݙے کن، آسمان میݙی مرضی نال کھڑے، زمین میݙی مرضی نال پئی ہے، ہوا میݙی مرضی نال چلدی ہے، ساری کائنات میݙی مرضی نال ہے، ایندا اپݨا اختیار وی میݙی مرضی نال ہے۔ تے ایندا حال ہے کہ میݙے تے بھروسہ نہیں کریندا، میݙے بندے تے بھروسہ کریندا۔ اوں آکھیا، میݙا گواہ وی اللہ ہے تے میݙا ضامن وی۔ ٻولو بھائی، ٻولو۔ چلو، ݙیکھ گھنو۔ مہمان تشریف گھنن، تساں میݙو ݙیکھو۔ ہݨ کتھاں، اتھاں ہݨ اسلم خان کوں اتھاں ٻلہاؤ یار، فرانی کوں اٹھݨ نہ ݙیویں۔ اے اگر اٹھی ڳیا، تیݙی خیر کائنی۔ ہاں، اڄ ݙیہدے ہیں، تیݙی ٹریننگ ہے۔ ہاں۔ میݙو ݙیکھو ذرا۔ توکل کیندے تے؟ بڑا سفر کر کے بندہ آندے، ٹائم کڈھ کے، پہلے پہلے مہینہ ݙو پہلے ݙینہوار لکھی دی ہوندی ہے، وت ٻئے جیڑھے منگدن انہاں کوں نسے ݙیندے۔ اتھاں آؤں تے بندے مصروف تھی ونڄن تے توجہ نہ کرن، تکلیف تھیندی ہے۔ ناراض ہی نہ تھیوے۔ میں عرض ٻیٹھا کرینداں، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڈاکٹر کولوں مریض او تک علاج کروائی رہندے جے تئیں ٹھیک نہ تھیوے۔ میݙی کوشش ہوسی بھئی جیلے توں ڳالھ سمجھ آ ڳئی، میں اوں ویلے ڳالھ چھوڑ ݙیساں۔ حالی سمجھ کوئی نہیں، میکوں پتہ ہے۔ جے تک سمجھ نہ آسی، او تک چلدی رہسی۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ میݙا گواہ وی اللہ ہے، میݙا ضامن وی اللہ ہے۔ پرلا بندہ ایمان والا، اللہ تے بھروسہ کرݨ والا، اوں آکھے جے گواہ اللہ ہے، ضامن اللہ ہے، اے پیسے ہی نہیں، ہݨ لوڑ ہی کائنی ٹینشن گھنݨ دی۔ جیڑھے کیس the گواہ اللہ بݨ ونڄے، میکوں یقین ہے اللہ ایجھے بندے کوں رسوا نہیں کردا۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ایݙے ݙیکھیں ذرا، ݙیوے جو کریندے بھروسہ۔ بندہ پیسے چا کے لڳا ڳئے، ضرورت پوری کر گھدی اس۔ اڳلے ݙینہہ جیڑھے ویلے دریا تے سمندر دا ٻیڑا نکلدا پیا، اے پیسے چا کے نکھتے تے درکے تے بھڄے۔ ایندے کنارے تے پہنچݨ کے پہلے پہلے ٻیڑا تے کشتی نکل ڳئی ہئی۔ پریشان تھی کے کھڑ ڳیا تے اللہ، میکوں میݙی فکر نہیں، میکوں فکر ہے میݙے کیس they گواہ دی۔ اے نہ ہووے پرلا بندہ کیس they گواہ دے بارے بدظن ہو ونڄے۔ اللہ دے نہ ہووے کملا، جݙاں کیس the گواہ وی میں ہاں، ول اساں کمزور تاں کائنسے۔ جیڑھا ساݙے تے بھروسے کرے، اساں بھلا ٻیڑیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ اساں کشتیاں دے محتاج کائنی ہوندے رہندے۔ ݙیکھ تاں سہی، اساں کائنات والے کوں سمجھاوݨ چاہندے ہیں، اساں ٻیڑیاں دے محتاج کائنسے ہوندے رہندے۔ ایویں کر، اللہ نے اوندے دماغ اچ ڳالھ پاتی ہے، لکڑ لڑھدی ویندی ہئی، لکڑ چاتی اس، لکڑ چا کے اوکوں ٹکیس، وچ پیسے پاتنس، وت اوکوں ٻدھ ٻدھ کر کے دریا دے حوالے کر ݙتی اس۔ اللہ دے تیکوں ٹینشن دی لوڑ نہیں، مطمئن تھی کے گھر ونڄ، لکڑ ڄاݨے تے لکڑ والا گواہ ڄاݨے۔ اوئے چاچے، او بھراوو، بھروسے اللہ تے کیوں نوے کریندے؟ نانگ تاں نہیں کھا ڳیا تہاکوں، اللہ دے بندیاں دی مٹی وٹیندے ویندے ہو، اللہ تے بھروسے کیوں نوے کریندے؟ مسیتاں ویران کیوں ودے کریندے ہو؟ اللہ اے جیڑھا نعوذ باللہ کمزور ہے، اللہ بھروسے دے لائق وی نہیں۔ کیا تھی ڳئے تہاکوں؟ جیڑھا ساݙا خالق آ، جیڑھا ساݙا مالک آ، جیڑھا ساݙا رازق ہے، جیڑھا ساݙا مشکل کشا ہے، جیڑھا ساݙا حاجت روا ہے، جیڑھا ساری کائنات دا مالک ہے، اوں اللہ دے ہتھ اچ سب کجھ۔ اللہ تے بھروسہ کیوں نوے کریندے؟ اللہ دے میݙے تے بھروسہ کر، میں ڄاݨاں تے میں ڄاݨاں تے تیݙی فصل ڄاݨے۔ اے جیڑھے ویلے لکڑ ٹوری اس، اے بندہ بھالا گھدی کھڑا، ٻیڑا آ ڳئے تے پیسے کائنی آئے، بندہ کائنی آیا، ٻیڑا آ سائیڈ تے لنگھ ڳئے، اے ونڄݨ پئے۔ لیکن وت وی آہدا ویندے، اللہ، میکوں یقین ہے کیونکہ کیس the گواہ توں ہیں۔ ٹھیک ہے، ٻیڑے تے تاں نہیں آ سڳے پیسے، لیکن میکوں یقین ہے میݙے پیسے ضائع نہ ہوسن۔ اے ایویں دریا دے کنارے تے ٹردا ویندا تے اللہ دے بارے سوچیندا ویندا۔ ایویں ݙٹھس لکڑ لڑھدی ویندی ہے، لکڑ چاتی اس جو ارادہ کراں، اے لکڑ چاواں، چلو ٻالݨ دے کم آ ویسی۔ گھر پہنچے، لکڑ کوں ٹکیس، پیسے ہن تے پرچی وی ہئی۔ یار میں ایویں لیٹ پہنچاں تے اللہ گواہ ہئی، اللہ ضامن ہئی، پیسے میں اپݨے ضامن تے گواہ دے ذمے پیا لینداں، پڄ ونڄن تے ٹھیک ہے، نہ پڄن تے اڳلے ٻیڑے تے میں پیسے چا کے آ ویساں۔ اڳلا ݙینہہ تھئے، پیسے چا کے آ ڳئے۔ آہدے یار میں پچھلے ݙینہہ نہیں پہنچ سڳیا، لکڑ دا حوالہ نہیں سی ݙتا۔ پیسے لکڑ اچ پاوݨ دا حوالہ نہیں سی ݙتا۔ آکھیس کل میں لیٹ تھی ڳیاں، اڄ اپݨے پیسے گھن۔ اوں بندے دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آکھیس یار توں کل لیٹ تھئیں، لیکن پیسے لیٹ کوئی نہیں ہوئے۔ اللہ پاک جیڑھے کیس the گواہ ہووے، اللہ اونویں لیٹ نہیں کریندا ہوندا۔ اڄاں میں گھر کائنا پڄاں، اللہ نے میکوں پیسے پہلے ݙے ݙتن۔ اللہ دے میں ٻیڑیاں دا محتاج نہیں، میں تہاݙی بیماری دا محتاج نہیں، میں تہاݙے پیسے دا محتاج نہیں۔ ہک واری میݙے معاملات سپرد کر، ہک واری بھروسہ میݙے تے کر، ہک واری توکل میݙے تے کر، ہک واری یقین میݙے تے کر۔ بھروسہ کرݨا تیݙی ذمہ داری ہے، تیݙے مسئلے آسان کر ݙیوݨ میں اللہ دی ذمہ داری ہے۔ اللہ نے قرآن کریم دے ٻئے مقام تے فرمایا، وَعَلَى اللَّهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ اللہ پاک تے بھروسہ اوہے کریسن جیڑھے اللہ تے بھروسہ کرݨ ڄاݨدے ہوسن۔ اللہ دے قرآن دا ٻیا مقام، وَعَلَى اللَّهِ فَتَوَكَّلُوا، اے لوگو، اللہ تے بھروسہ کرو، إِن كُنتُم مُّؤْمِنِينَ، اگر تساں ایمان والے ہو تے بھروسہ اللہ تے کرو۔ ایمان تے بھروسہ، توکل ݙو چیزاں ہن۔ ایمان ہے تے بھروسہ ہے، اگر بھروسہ ہے تاں ایمان ہے، ایمان نہیں تے بھروسہ نہیں، اگر بھروسہ نہیں تاں ایمان نہیں۔ رب دے قرآن دا ٻیا مقام ہے، اللہ فرمیندے، إِنِ الْحُكْمُ إِلَّا لِلَّهِ عَلَيْهِ تَوَكَّلْتُ وَعَلَيْهِ فَلْيَتَوَكَّلِ الْمُتَوَكِّلُونَ۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ڳالھ تے اوکھی ہے، مثال ہی اوکھی ہے، میں ہتھ پہلے ٻدھیندا پیاں، ناراض نہ تھیوے۔ مہمان وی ہاں، پردیسی وی ہاں۔ گندی مثال شاید ݙے ٻہاں، تہاݙے عقل دے خلاف ہووے متاں، تہاݙی عزت تے بھرم دے خلاف ہووے۔ کتی آلا جانور ݙٹھے وے، کتی ویندی ہے یا نہیں ویندی؟ کتی کوں ٻال تے ٻلونگڑے تے گلر ڄمدن کہ نہیں ڄمدے؟ اللہ دی قسم چا کے میکوں ݙسے کوئی میݙا بھرا، کتی دا کیندے تے بھروسہ ہوندے؟ کتی کݙہیں کہیں دے در تے ڳئی ہے؟ کتی کݙہیں کہیں کولوں آس گھن کے ڳئی ہے؟ اللہ دے جانور، کتے، جانور، پرندے، درخت، سمندر، دریا، ݙینہہ، رات، سورج، چندر، تارے، تیں انسان دے علاوہ کائنات ساری اپݨے معاملات میݙے ذمے لیندی ہے، بھروسہ میݙے تے کریندی ہے۔ میں کݙہیں کہیں دے دل دی خواہش ادھوری نہیں چھوڑی۔ ہک توں ہئیں جیکوں ساریاں کے افضل وی بݨایا ہامی، توں ہئیں جیڑھا میݙی توحید کوں تار تار ودا کریندیں، توں ہئیں جیڑھا جا جا تے میں اللہ پاک دا کھندا وی ہئیں تے میکوں بھونکدا وی ہئیں، توں ہئیں جیڑھا میں اللہ دے گلے کریندیں تے شکوے کریندیں۔ ظالما، تیݙے منہ وچ زبان میں ݙتی ہئی، خلاف وی میݙے الیندیں، تیکوں روزی میں ݙتا ہا، بکواساں وی میکوں کریندیں۔ آسمان کیوں نہیں پھٹدا؟ زمین تے زلزلہ کیوں نہیں آندا؟ اے بندہ مر کیوں نہیں ویندا؟ اپݨے خالق دے بارے گلے تے شکوے۔ اللہ دے کریں بھروسہ بندیاں آلا کر تے ݙیکھ، میݙے تے بھروسہ کر، میں اللہ تیکوں شرمندہ کراں تاں میکوں رب نہ آکھیں۔ توکل ٻئے تے کریندیں، بھروسے ٻئے تے کریندیں، گلے میݙے ودا کریندیں۔ میں اللہ تے بھروسہ کرݨ دا حق ادا کر، میں اللہ تیݙی عزت بچاوݨ دا حق ادا کریساں۔ کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے ہوݙے، کہیں ویلے ہوݙے۔ مرنا بندہ، اللہ نے تیکوں عقل نہیں ݙتی؟ جیڑھا رب جانوریں کوں روزی ݙیوݨ تے قادر ہے، او تیکوں نہیں ݙے سڳدا؟ ساری کائنات کے تیکوں اللہ نے افضل بݨائے۔ اللہ دی توحید کوں للکریندا ودیں۔ اللہ دے کیویں نہ آسمان کمبے، کیویں نہ زمین تے زلزلے آون، تیݙی حالت ہے، تیں ساݙے تے کݙہیں بھروسہ کیتا ہی نہیں۔ ہاں جی، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ اللہ سئیاں، ایݙے ݙیکھو، میں رب کے پچھدا، تساں سݨو۔ میں پچھدا، چلو تہاکوں متاں آکھو بھئی اساں کیویں پچھوں۔ اللہ سئیاں، کیہو جیہاں بھروسہ تیکوں پسند ہے؟ اللہ دے، بھا دا چخا ٻلدا پئے۔ قرآن ہے۔ سارا علاقہ دشمن کٹھا تھیا کھڑے۔ ہک بندہ ہے جیڑھا سارے بھروسے دیاں دعوتاں ݙیندا ودا۔ اوئے چاچا، میرے جملے ضائع نہ کریں۔ میں تیرے کے ویل نہیں منگدا، اللہ دی قسم ہے۔ میں تیرے کے پیسے نہیں منگدا، اپݨے پیسے اپݨی جیب وچ رکھ۔ میری دعوت کوں اپݨے دماغ وچ ٻلھا۔ ہک بندہ ہے جیڑھا ودا آہدے، اوئے یارو، سارے کم میݙے اللہ کر سڳدے۔ پکڑے نے چا، بھا دا چخا چا ٻالے نے، اللہ دے اوندے چ سٹݨ لڳن۔ اے ہݨے پیریں پوسی، ہݨے ہتھ ٻدھسی، ہݨے منت کریسی، ہݨے ایندا چیتا جا تے آویسی۔ اللہ دے مجا نذران، اے مارکا پنگوڑا بݨا کے، پنگوڑے چ میݙے ابراہیم کوں ٻلھا کے، بھا دے چخے چ دھکا پئے ݙیندے ہن۔ اڄاں بھا سامݨے کائنا آئی ہئی، پنگوڑے چ ٻہݨ والا شیر ٻیٹھا آہدا، حسبنا اللہ و نعم الوکیل، نعم المولیٰ و نعم النصیر۔ اوئے ارباب اختیار، ساری فوج تہاݙی ہے، ݙنڈے سوٹے تہاݙے ہن، بھا دے چخے تساں جلائی کھڑے ہو، تہاݙے اڳوں ہتھ کائنا ٻدھساں، تہاݙے پیریں ہتھ کائنا رکھساں، تساں مخلوق ہو، کمزور ہو۔ میݙی دعوت ہے، مارکا دھکا پئے ݙیندے ہن جو متاں معافی منگے، پنگوڑے چ ٻہہ کے انگلی کھڑی کر کے عرش ول ساریں کوں للکار کے آہدا ٻیٹھا، حسبنا اللہ۔ اے پھٹے تہاݙا منہ، میکوں تہاݙی فوج دا ݙر نہیں، میکوں تہاݙے اقتدار دا ݙر نہیں، میکوں میݙا اللہ کافی ہے۔ اللہ دے، اڄاں پنگوڑا ٹریا کائنا، ساݙی رحمت جوش اچ آ ڳئی اے۔ اساں اعلان چا فرمائے، او بھا، خیال کریں، تیݙے وچ جیڑھا جوان آندا پئے، اوندے وکیل اساں ہیں۔ اوندے وکیل اساں ہیں۔ کیا یار، مذاق بݨائی ودے ہو؟ اساں ایندے وکیل ہیں، پگوڑے چ ٻہہ کے اے بھا آلا کیس ساݙے ذمے لا گھداس۔ بھا دی اللہ کیا آرڈر ہے؟ اللہ آہدے بھا، تیکوں پیدا کرݨ والا میں ہاں۔ اڄ دنیا دا عجیب نظام بݨ ونڄ۔ اللہ کیا بݨا؟ اللہ آہدے بھا دا کم ہوندے ساڑ ݙیوݨا۔ اڄ اینجھا کم کر، میݙے ابراہیم واسطے سکون دا ذریعہ بݨ ونڄ، گلزار بݨ ونڄ، گلزار بݨ ونڄ۔ اللہ، تیݙے فیصلے دے اڳوں دیر نہیں۔ اگر توں آکھیں میں بھا ہاں، اگر توں آکھیں میں گلزار ہاں، اللہ آہدے اساں وت اعلان کیتے، وقلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ جیڑھے ویلے پنگوڑا ٹردا ٹردا بھا دے وچ آئے، اللہ آہدے ایویں ٻیٹھا ابراہیم، ایویں ٻیٹھا جیویں ٹھڈے کمرے اچ ٻیٹھا ہووے۔ ہک بندہ ایویں ݙیکھ کے دھرکدا ہویا ڳئے، آہدے وے نمرودا، تیکوں خبر ݙیواں تے میکوں پاگل آکھسیں۔ بھا دا چیخا تاں دور دی ڳالھ ہے، ابراہیم پنگوڑے اچ کھلدا ٻیٹھے۔ سارا علاقہ کٹھا تھی کے آ ڳئے۔ ݙیہدن جو ابراہیم دا وال ہی نہیں سڑیا۔ حضرت ابراہیم کوں ہکل مار کے آہدن، کیا چکر ہے؟ حضرت ابراہیم مسکرا کے آہدن، حسبنا اللہ، حسبنا اللہ، حسبنا اللہ۔ کیا چکر ہے؟ واضح چکر ہے۔ تہاکوں اپݨی طاقت تے بھروسہ، میکوں اللہ دی ذات تے بھروسہ۔ میݙا اللہ میݙے نال ہے۔ اللہ آہدے اساں بھا گلزار بݨائی ہے۔ ایݙے ݙیکھو ذرا، اوئے مارکا، میݙے ݙیکھ، میں ہتھ ٻدھساں، بھروسہ اللہ تے کیتا کر، توکل اللہ تے کیتا کر۔ اللہ دے علاوہ ٻیا کوئی کجھ نہیں وی کر سڳدا۔ ولییں دی ولایت برحق ہے، پیریں بزرگیں دا احترام برحق ہے، لیکن اختیارات تے ٻدھی کوں چھٹی، چھٹی کوں ٻدھی، مارݨ کوں جیواوݨ، جیواوݨ کوں مارݨ تے مقدر تبدیل کرݨ دا اختیار صرف اور صرف کلھے اللہ پاک ہے۔ ہک ٻی ڳالھ سݨاواں تے ڳالھ مکاواں، یا پہلے مکا ݙیواں؟ مکا ݙیواں، کوئی ناراض تھئے ٻیٹھے۔ سارے بزرگ کئی دور دور توں وی ہن، کئی نیڑے والے، سارے محبت کریندے ہو، اللہ سارے کوں جزائے خیر ݙے۔ محترم قاضی سعید صاحب غازی پور توں تشریف گھن آئن، بزرگی دی حالت وچ، ٻڈھیپے وچ۔ تساں سارے میکوں پتہ ہے لمبا لمبا سفر کر آئے ہو، لیکن میں ول ول ٻیٹھا آہداں، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا؟ ٻولو بھائی، ٻولو۔ ایݙے ݙیکھاں، اے ڳالھ جیڑھی سݨنا تئیں کوں دماغ وچ پاویں۔ اتنا وقت نہیں ورنہ تفصیل عرض کراں۔ بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ ٻولیندے نہیں وے؟ ہاں ٹھارو ذرا، سارے جواب ݙیو۔ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ اے شہادت والی انگلی کھڑی کر کے آکھو، بھروسہ کیندے تے کرݨا چاہیدا ہے؟ توکل کیندے تے کرݨا چاہیدا ہے؟ اللہ کریم فرمیندے، ساݙا قرآن پڑھ، تیݙے دماغ دیاں شریاناں کھلسن، تیݙا چیتا جا تے آسی، تیکوں پتہ لڳسی ساݙی قدرت تے ساݙے توکل دا، ساݙے بھروسے دا۔ اللہ آہدے ہک ٻڈھڑی آئی، ہک، ٻولیندے نہیں وے، ٻڈھڑی آئی، پتر ڄا پئے تے سݨیس حکومت پتریں کوں قتل ودی کریندی ہے۔ سمجھدے ٻیٹھے ہو؟ اپݨے پتر کوں لکا ڳئی ہے، متاں اتھاں وی فوجی آ ونڄن، سپاہی آ ونڄن، میݙے پتر کوں ذبح کر ݙیون۔ لکائی پئی ہے بھئی میݙے پتر دا رووݨ ٻاہر نہ ونڄے۔ ݙیکھو میݙو ذرا، ݙیکھو میں مکیندا پیاں۔ میݙا پتر پتہ کہیں کوں نہ لڳے، لکائی پئی ہے، کپڑا سٹی پئی ہے چادر، خبردار، الاوݨا نہیں۔ اللہ آہدے ول ایندی وستی اچ آ ڳئن۔ شور مچ ڳئے، او بے گھر والے دا ٻال ہی کوہ سٹے نے، او بے دائی، او بے دائی۔ اے ݙر ڳئی ہے، میݙا ٻال سکدیں لہندیں دا رب نے ݙتا، اے ڳیا۔ اللہ کریم فرمیندے، بندی نیک آئی، اساں اوکوں دماغ اچ ڳالھ پاتی ہے، اساں آکھے، وَأَوْحَيْنَا إِلَىٰ أُمِّ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتِ عَلَيْهِ۔ اے موسیٰ دی اماں، اگر اساں موسیٰ کوں پیدا کرݨ تے ڄاݨدے ہیں، موسیٰ کوں بچاوݨ وی ڄاݨدے ہیں، لکاوݨ دی لوڑ نہیں، گھبراوݨ دی لوڑ نہیں۔ سبحان اللہ۔ متھے تے پسینے آنݨ دی لوڑ نہیں، سرعام ٻہہ کے کھیر پلا، اپݨے ٻالیں کوں سینے نال لا، اپݨے ہاں کوں ٹھڈا کر۔ جیڑھے ویلے ݙر پووی جو آ ڳئی ہے حکومت، ایویں کریں، گھر دی پئی ہوئی صندوق چا کھولیں تے اپݨے ٻال کوں صندوق چا پاویں، نال تیݙے دریا پیا چلدے، دریا دے موج دے حوالے کر ݙیویں۔ اساں ڄاݨوں تاں تیݙا پتر ڄاݨے۔ اچی آکھ سبحان اللہ۔ اللہ آکھو سبحان اللہ۔ کہ جیݙا وݙا بھروسہ ہے، ایں کنے وݙی بھروسے دی مثال میکوں ٻئی کوئی نہیں لبھدی۔ پتر اپݨا صندوق اچ پا تے پاݨی دے حوالے کر۔ اڄ میں وی تہاݙے وچوں کہیں کوں ایویں آکھاں تاں تساں آکھسو، ڄل اوئے، ڄل نہ تے اوساں گوڑ والی۔ پتر حوالے کر دریا دے، ایویں یا کائے نا؟ اتھاں جوان ہی نہیں، عورت ہے۔ پلائس کھیر، پلائس، جلے شور مچ ڳیا نا بھئی آ ڳئی ہے حکومت، میرے ݙیکھیں۔ اللہ دے دل گھبرا ڳئے۔ اساں کہیا وے ساݙے تے تیکوں بھروسہ کائے نہیں۔ آکھݨ لڳی اللہ بھروسہ ہے۔ فرمایا چا صندوق، چاتی اس تے ٻال کوں صندوق اچ چا پاتس تے بند چا کیتی اس۔ اپݨی دھی نال چا رلائی اس، اوندی ڈیوٹی لائی سی، صندوق تے نظر رکھی، صندوق پاݨی اچ چھوڑیس۔ اللہ دے وے بھروسہ میݙے تے نہیں وے کریندے۔ اوں ماں دا کیا حال ہوسی جیڑھی ماں پتر ساݙے بھروسے تے دریا اچ پئی چھوڑیندی ہے۔ ساݙے تے بھروسہ کرݨ والی دا کیا حال ہوسی؟ ہتھ کمبدے پئے ہن۔ ارڑے اللہ دے وت ساݙے ذمے جو آئی، ساݙے ذمے جو آ۔ نال بی بی ٹردی ویندی ہے، نال صندوق ویندی پئی ہے، سینے تے بوجھ آ ڳئے، کھاوݨ پیوݨ ماں دا چھٹ ڳئے۔ ایویں روندی ٻیٹھی ہئی، متھے تے ہتھ رکھی ٻیٹھی ہئی، ہائے کیا کیتے میں؟ اللہ سئیں آہدے اساں جواب ݙتے سے، ساکوں وکیل بݨائی، ساݙا وعدہ ہے تیݙے نال، انا رادوہ الیک، ساݙا وعدہ ہے تیݙے نال، اگر تیں ساݙے تے بھروسہ کیتے، اساں تیݙا پتر تیݙی جھولی اچ ضرور ولیسوں۔ اچھا ٹھیک ہے، وعدہ ہے، واہ۔ مطمئن تھی کے گھر ٻہہ ڳئے۔ بھئی وعدہ ہے۔ ارڑے کیاں ذرا رب نظام کیویں بݨیندے؟ ٹردی، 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 جتھوں دا ݙر ہا نا، او محل ہا اوندا دریا دے کنارے تے فرعون دا، تے اوندی گھر والی ٻاہروں ٻیٹھی ہئی، پاݨی دی سیر کریندی، تے صندوق تے نظر پئی، ڳالھ لمبی ہے، شارٹ کراں، صندوق چوائے سی، کھولے سی، تے سوہݨا جیہاں ٻال ہا۔ نوکریں چاکریں کوں آہدی ہے، فرعون کوں نہ ݙسائے، ہو سڳدے کہیں ݙر کولوں بھیڄا ہووے۔ وت آ ڳئے فرعون، خبر ہی پڄ ڳئی ہے، پڄاوݨ والے پڄا ݙیندن۔ آ ڳئے، آسیہ، میں سݨیا صندوق اچ ٻال ہئی، ارتے کر ذرا۔ اوں آکھیا، نہ، زندگی اچ تیݙے کے کݙہیں کشے نمی منگی، اے ٻال منگدی آں۔ توں اپݨے آپ کوں رب آہدیں ظالم آں، ہیں اساں بے اولاد۔ کشے سمجھ آئی وے؟ اوئے فرعون، توں آہدیں میݙے کولوں قدرت ہے، میݙے کولوں طاقت ہے، میکوں اڄاں تک ٻچہ کائنی تھیا، میݙیاں اکھیں ٹھر ڳیاں ہن، میں اپݨے ٻال نہیں ݙیکھ سڳی، ایہو ٻال میکوں پسند آ ڳئے، ایہو ٻال تے کجھ نہ آکھ، ظالم آں، چھری نہ چلاویں، خنجر نہ چلاویں۔ اللہ دے اوئے جیندی فوج ٻچے ودے ذبح کریندی ہئی، اساں اوندے گھر موسیٰ کوں بھیڄا وی ہے، بچایا وی ہے، حفاظت وی کیتی سے۔ اساں وت ݙیکھو موسیٰ دی اماں دی جھولی اچ پچایا وی ہے۔ کائنات آلے کوں ݙسائے سے، اوئے سردارو نوابو، اوئے دنیا دے امیرو غریبو، اوئے وݙے چھوٹے، تساں اگر ساݙی ذات تے بھروسہ کرو، اساں تہاݙے نال وعدہ کریندے ہیں، جیویں موسیٰ کوں بچایا سے، اساں ایویں تہاݙی زندگی دا ہر انداز بچاوݨ تے قادر ہیں۔ ارڑے کھیندرا، میرے ݙیکھ، میں شارٹ کیتے، بڑی ڳالھ میں مختصر کر ڳیاں۔ اچھا، اوں آکھیا ٹھیک ہے، تیݙے نال میکوں محبت ہے، تیں ٻال منگے، چل ٻال تیݙا ہے۔ ہݨ بھئی، صندوق کھولی نے، موسیٰ علیہ السلام رووݨ لڳ ڳئے۔ ٻال جو ہئی تے اماں دی چھاتی تے کائنا ہئی نا نال۔ ہک فطرت ہے، ماں دے پیٹ وچوں ٻچہ نکلے، او تک روندے، جے تئیں ماں دی چھاتی دے نال نہ رلے۔ کیا خیال ہے؟ ہݨ او وی دائی کوں سݙ ہوا، سرکاری دائی، او وی، او وی، او وی لین لڳ ڳئی ہے، جیڑھی سینے نال لاوے۔ واہ وے موسیٰ، تیری غیرت کوں سلام ہے۔ کہیں دے سینے نال موسیٰ منہ قریب کرݨ تے تیار نہیں۔ اللہ، ٻال کوں کیا پتہ ہے چھاتی غیر دی ہے۔ اللہ سئیاں، ایندے چ راز کیا ہے؟ اللہ دے راز وکیل دے۔ وحرمنا علیہ المراضع۔ اللہ دے، اساں حرام کر ݙتا، اساں موسیٰ دا دماغ نے پھیریا ہی نہیں۔ ساریاں دائیاں زور لائی رہ ڳئے۔ موسیٰ علیہ السلام کہیں دا کھیر نہیں پیتا۔ او جیڑھی بھیݨ نال آئی، او آ ڳئی، اوں آکھے میں تہاکوں ݙسیندی ہاں، میں تہاکوں ݙسیندی ہاں۔ اینجھی ہک مائی، جیڑھی مائی دا اے ٻچہ کھیر پی سڳدے، ہو سڳدے پیوے۔ آسیہ آکھݨ لڳی ہے، جلدی کرو، پتہ کرو۔ نوکر چاکر آ ڳئن۔ اتھاں موسیٰ دی اماں بھروسے دی انتظار اچ، توکل دے رزلٹ دی انتظار اچ۔ اتھاں ہک تیکوں پوائنٹ دی ڳالھ کراں، میݙے ݙیکھ، اوݙے نہ ݙیکھیں ٹرالی دو، ایݙے ݙیکھ۔ اللہ کریم نے فرمایا، ام موسیٰ، او تیکوں سݙݨ آندے پئن، تیں اپݨی جا نہیں چھوڑنی۔ واہ وے، ایہو جیہاں وکیل تے اللہ ݙیوے۔ تیں اپݨی جا نہیں چھوڑنی، ذرا تکڑی راہویں۔ میݙا وعدہ موسیٰ تیݙو ولیساں، تیکوں ونڄݨ دی لوڑ نہیں۔ ذرا دھڑلے نال جواب ݙے ݙے، اڳوں ݙیکھ اساں کم سدھے کرنے ہیں۔ ام موسیٰ آکھݨ لڳی، ہمیشہ کنواں، ہمیشہ کنویں دو پیاسا ٹر آندے، پیاسے دو کنواں نہیں ٹر ویندا۔ ونڄو تساں ملکہ صاحبہ کوں آکھو تہاکوں لوڑ ہے، تساں ٻال اتھائیں گھن آؤ۔ آپ ودی اے ملکہ، موسیٰ کوں ہتھ اچ چاتی، لین لڳی ودی اے دائیں دی، علاقے دے عورتیں دی۔ سارا کٹھ بادشاہ دے محل چوں نکلدا پئے تے ہک ٻڈھڑی دی جھونپڑی دو ویندا پئے۔ اللہ دے آؤ وے، میݙے تے بھروسہ نہ کرݨ آلیو۔ ݙیکھو میں تاں محل ہی موڑ چھوڑین غریب دی جھونپڑی دو۔ جیڑھا ساݙے اتے توکل کرے، اساں اوندے کیویں مسئلے حل کرینے۔ دروازہ پیا کھڑکدا تے موسیٰ دے رووݨ دی آواز آئی۔ اللہ دے، تہاکوں کیا پتہ ماں کیا ہوندی ہے۔ اولاد دے بارے ماں دا درد ݙیکھݨی، ام موسیٰ دا درد پڑھ۔ اللہ دے، ایویں اتاولی تھیوݨ پئے ڳئی ہے۔ ایویں قریب آ کے آکھیا، ہے میݙا پتر؟ اساں کہ نا نا، تکڑی تھی، اساں اوندے سینے کوں استقامت ݙتی ہے، دلیری ݙتی سے، دروازہ کھولیے سی، اپݨے آپ کوں سنبھالیے سی۔ تے او آکھݨ لڳی ہے، ملکہ، اے ٻال ساکوں لدھے تاں کھیر نہیں پیا پیندا، تیݙا ݙسینے متاں کھیر پیوے۔ ام موسیٰ انتظار اچ آئی، اللہ دے وعدے جو پورے تھیوݨے ہن، اللہ تے بھروسے کرݨ دا انعام آوݨا۔ جیڑھے ویلے موسیٰ کوں سینے نال لائس، ٻال دودھ وی پیوݨ لڳ ڳئے تے رووݨ دی وی چپ ہو ڳئی ہے۔ اللہ دے، ݙیکھو کیویں مسئلے حل کیتن سے، کیویں اساں مسئلے حل کیتن سے۔ اے ملکہ آکھݨ لڳی ہے، او بی بی، شالا تیݙا اللہ بھلا کرے، میݙے ٻال دی چپ ہو ڳئی ہے، تیݙے گھر دا سارا خرچہ ساݙے ذمے، ساݙے ٻال دا کھیر تیݙے ذمے۔ اللہ دے، کھیر وی سکی ماں دا پلائے می، خرچے دشمن دے کرائے می، موسیٰ کوں پالیا وی ایم تے موسیٰ کوں رسول وی بݨائم تے ام موسیٰ دا بھرم وی بچائم تے موسیٰ دی حفاظت وی فرمائیم۔ کائنات والیں کوں ݙسݨا چاہنا، جیڑھا بندہ ساݙے تے بھروسے کرے، اساں اوندی کنڈ کݙاہیں نہیں لڳݨ ݙیندے۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک۔ یا اللہ، ساݙے بھائی اسلم سے نہیں میرے، او تشریف رکھو۔ اے کوڑ نہیں، سدھی ڳالھ ہے۔ میݙی او جتھاں نظم لکھی پئی ہے نا، او پرچی گم تھی ڳئی ہے۔ جی ہاں۔ اے حقیقت ہے، جھوٹ نہیں، ذرہ برابر ہی جھوٹ نہیں۔ پرچی میݙے کنے کائنی تے میکوں یاد ہے کنا۔ ولا وی اسلم بھائی آہدے نا سئیں، کجھ نہ کجھ، کجھ نہ کجھ کرو، کجھ نہ کجھ کرو۔ ہݨ چلو، کجھ نہ کجھ تاں کرݨے۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی۔ جیڑھا سبحان اللہ نہ آکھے، اوندے واسطے کوئی نہیں جنت۔ رب نے ہے تیرے لئی جنت بݨائی، ہیرے لال موتیاں دی سیج سجائی، پاک دامن حوراں تیرا تکدیاں راہ۔ رب دی نماز پڑھ، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا، بندہ رب دا۔ اللہ اللہ کر چل مسجد آ، رب دی نماز پڑھ، بندہ رب دا۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس۔ جنت وچ تیرے لئی ریشمی لباس، دودھ دیاں نہراں نال سونے دے گلاس۔ کیلا تے انگور ہن رڄ رڄ کھا، کیلا تے انگور ہن رڄ رڄ کھا۔ رب دی نماز پڑھ، بندہ رب دا۔ انشاءاللہ آوݨ والا جمعہ اتھائیں لودھراں شہر اچ میں پڑھاوݨے۔ ساتھی آہدے ہن بھئی ݙس چھوڑا ہے۔ اے جلال پور موڑ ہے جیڑھا مدرسہ ملک صاحب ہوݨی والا، اتھاں انشاءاللہ حاضری ہوسی۔ تے دعا کرو اللہ عمل دی توفیق بخشے۔ جیڑھے بیمار ہن اللہ انہاں کوں شفا ݙیوے۔ ساݙے بھائی عمران ایکو ساؤنڈ والے، انہاں دے والد محترم وفات پا ڳئے ہن کجھ عرصہ پہلے۔ دعا دی انہاں درخواست کیتی، اللہ انہاں دی مغفرت کرے۔ تساں جیڑھے ٻیٹھے ہو، جیندے جیندے رشتہ دار عزیز فوت ہو ڳئے، اللہ سب دی بخشش کرے۔ جنہاں دے دوست عزیز بیمار ہن، اللہ انہاں کوں شفا ݙیوے اور اللہ زندگی اسلام ایمان والی ݙیوے۔ یا اللہ ساݙے حالات تے رحم فرما۔ اللهم أنت الله لا إله إلا أنت، أنت الغني ونحن الفقراء، اللهم أنت القوي ونحن الضعفاء، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين۔ یا اللہ جو مسلمان بیمار ہن شفا عطا فرما۔ یا اللہ جو مقروض ہن قرضیں توں نجات عطا فرما۔ یا اللہ جو پریشان حال ہن پریشانیاں دور فرما۔ یا اللہ اساں سارے مسلمانیں کوں عزت، غیرت، ایمان والی زندگی نصیب فرما۔ یا اللہ عقیدہ توحید و سنت نصیب فرما، شرک اور بدعت توں محفوظ فرما، اسلام ایمان والی زندگی ݙے۔ یا اللہ دین دی خدمت نصیب فرما۔ یا اللہ دین دا نوکر بݨا۔ یا اللہ موت آوے تاں دین دی خدمت وچ موت آوے۔ یا اللہ جیڑھے لوگ فوت ہو ڳئے انہاں دے آخرت دے سفر آسان فرما۔ یا اللہ ساݙے بھراویں دوستیں دی دعوت خیرات قبول فرما۔ بھائی اسلم صاحب دا چھوٹا بچہ بیمار ہے، مریض ہے، بڑی محبت کریندے علماء نال، میں ناچیز نال تے بڑا پیار کریندے۔ اللہ ساݙے چھوٹے ٻال، چھوٹے بھائی کوں مکمل صحت عطا فرما۔ یا اللہ جیڑھے جیڑھے لوگ بیمار ہن سب کوں شفا ݙے، اور جیڑھے جیڑھے تیݙے بندے جتھوں جتھوں چل کے آئے ہن سب دا چل آوݨ قبول فرما۔ علماء کرام دی تشریف آوری، یا اللہ پروفیسر عرفان راشد صاحب نے خطاب فرمائے و دیگر علماء نے، اللہ سب دی زندگی اچ برکت نصیب فرما۔ محترم قاضی سعید صاحب غازی پور توں، مولانا قاری عبدالشکور صاحب، قاری الیاس صاحب، مولانا ثناء اللہ فیض صاحب اور دیگر احباب، یا اللہ جیڑھے جیڑھے تیݙے بندے اتھاں اساں جمع ہیں، ساݙا اے جمع ہووݨا قبول فرما۔ یا اللہ اساں سارے مسلمانیں کوں اتفاق نصیب فرما۔ یا اللہ ساݙے ݙکھ دور فرما، آزمائشاں ساݙیاں ختم فرما، دور فرما۔ یا اللہ اساکوں للہیت نصیب فرما۔ ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم۔ صلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا